היו חברה דרת הקומה שנבד הפוליס נהרג נבד הדין פורסון נהרג פעם הידען שמונקום זן תחוח קרדה دا جرت او بہادری او دلیرے نہ بغیر نکی آپ ہمیں چھوٹی موٹی گرفتاری میں ڈراتے ہیں آپ نے ہمیں پہچانا ہی نہیں ہمیں نہ آزمایا کرو ہم بڑے مہنگے پڑتے ہیں تم نے کچھ اور لوگوں کو دیکھا ہوگا جس پر آپ ہاتھ ڈالتے ہیں تو وہ جھک جاتے ہیں یہاں ہاتھ ڈالو گے تو اکڑ جائیں چلو چلو اسلام آباد بن کر ایک طوفان چلو چلو اسلام آباد ہے حوصلے جوان چلو چلو اسلام آباد لرزا ہے عمران چلو چلو اسلام آباد ہے اپنا پاکستان چلو چلو اسلام آباد چلو اسلام آباد مزید ویڈیو سے پہلے ہمارے یوٹیوب چینل روشنی کا سفر ود بابر کو سبسکرائب ضرور کریں شکریہ نے اشتہار بند کر دیے اس وجہ سے کیا کہیں گے آپ جی یہ تو میڈیا پر جو قانون سازی ہو رہی ہے ہم تو میڈیا کے ساتھ ہیں اور خان صاحب میڈیا کی آزادی کی بات کرتے تھے اب جو چینل ان کے خلاف خبر دے رہے ہیں کہتے ہیں کہ ان کے اشتہار بند کرو صحافیوں کے لیے کہتے ہیں کہ یہ لفافہ خور ہے جب عمران خان کی چار مہینے تک لائیو تقریر چل رہی تھی اپوزیشن نے تو نہیں کہا تھا کہ صحافی لفافہ خور ہے خان صاحب اپنے اقتدار کو کتنا دور لوگے آپ نے کہا تھا اتنے لوگ آ کر کہہ دیں کو عمران کو اگر میرے اندر خیر ہوگی تو میں استعفا دے دوں گا تو خان صاحب سنو کراچی کیا کہہ رہا ہے انشاءاللہ بلی ڈھیری ڈھیلی کہہ رہے خوشدار والے ہو جو خبر ادھر تک ہوما چھ نبد پولیس نے رہ گئے دن فورسن رہے گئے دا میدان چمکم زان تا خوخ کرے دا دا جرت و بہادری اور دلیرے نہ بغیر نکی دوسری دا خلق بعد بسہارا نہ کوئے بدے خبر کلا منتا مولیان مخدر آولی
کله موږ د څوک مخې ته راولي. خو بهرحال نن تمام قوم هر شعبه موږ سره تړلې ده او عهد پیمان یې کړی ده چې موږ به ان شاء الله ټول قوم در سره یو. دې قوم سره هیڅوک نشي جنګېدای. چې زه وایم چې فوج زما ریاستی اداره ده او زه ریاستی ادارو سره جنگ نه کوم. دے بولے قوم سره جنگ کی دا قوم نہ چاہ غیر جانب دارا دے اوسی مونگ دیو گل تے سر پریندی چھ مونگ دے اسلام آباد نہ بزور راکا گو ہو کنا دینا اہل تا قوم نشس پارا لائے دینا اہل تا وطن نشس پارا لائے نن غریب بجڑا دا نن خلو خود کشانے کئی نن میں دے قل وارو وارو بچی بازار تا رو باسی څوک پیرانوا نخلې په پیسو ولې چې موږ کور کې د فرق لپاره نشته.